الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، اب سمے میزبان نور نبی خان سلالیمین دی وائس آف چترالو ہنو اسپا پروگرامو مقصد ایلو وضاحت عزت وچن قدر بش چھتر شیلی براگینیان اوا تقریباً مہینہ پرشٹی ای ویڈیو اپلوڈ کری استم کی اتے ویڈیو مقصد ہے وشی کی کندری کی براگینی بیری اسومی یا پاکستان و اندرین جم کرم کو مین پیسہ گانی مین اور مختلف اوقات ابسا پلاٹ گانی مین ہیرا بھی حتی ویڈیو ہیلو دیتی استم اور حتی نگاہ کوریک مشکی استم کی یعنی کہ جگہ کی ڈیولپ کو کرم تعمیراتی کرم کیا کنو بیتی شیر حتی جگہین کی گانتمی ستن نقصان بوئی رہے ہیلو دیتی استم حتی غیر اچھی مختلف براگینیان میسیج ذریعہ کال کری واٹس اپ کال کری تمام عزت وچن قدر بش براگینی ہیلو وضاحت مشکتنی کہ آیا اسپا پلاٹ کی گانتم کیا ادارہ بھی اسپا گانیسی کہ ہاسے اسپتن جم بوئی اور حترہ ترقیاتی کرم دی حترہ مکمل بائی و تمام سہولیات دی حترہ بانی کہ چکی گیس بجلی اوغ ہمیں حترہ میسر بانی ہش ادارو لون اسپت ددرے حیا پیغامو مسوطاری استنی بو براگینی اوا حتی غندتی ضروری جوشتم کہ بسا خدمتا ای حقیقت و بسا پرشت علاقیق مشکم رہے اوا حتی یعنی پورا مسئلہ گی تی ای مسئلہ گی اوا کوشش کری بسا بچن بسا پیسہ ضائع مو بائی اور کورکو کی اس پا چھتر روئی بغریب پرور روئی حلال و مزدوریو کری بیری دی کی باتم پاکستان و اندرینی دی کی آرتم اس پا مجھے بے ایمانی نیکی خلوص نیت و سرا پیار محبت و سرا اور ایمانداری و سرا کیا حلال روزی کمائی کو سین ہسے اس پا تونج مو بائی رہے اور مقصد دی حیا و شوی ناستوات ویڈیو کہ ما براگینین ما چھترا رو قومو یعنی اس پا بغریب پرور روئی برے حتی ویڈیو اس کری استما ما مقصد ہے و شوی حتی غیر اچھی براگینین میسیج گی کر اچھی اوا تان کوششو جاری لکھتام تان براگینین تے کہ ہر معقول کہ ادارو لو دوم کہ حترہ تمام سہولیات دی حترہ بانی بھی کر اچھی ترقیاتی کرم دی کیا مکمل بائی رہے کوشش کری ہنون انوس سا پرشتا سا دعو برکت سا شیلی روین سا پیار محبت و وجہن دیتی اوا ہتو تلاش کری کا کامیاب بیتی ہنزن حیا پیغام ساسم تاریک مشکمان عزت وچن قدر و بش براگینیان توجہ حسرا پورا ویڈیو لولی کر اچھی کمنٹ سیکشن بھی متن میسیج کیا رہتا می او انشاءاللہ العزیز سکے مدد کی برائی یقیناً او سمدد و کوری کو دیبوم عزت وچن قدر و بش براگینیان او بو کوشش کری ہش ای درہ مدی پسند ہوئی یقیناً حسف صدی پسند ہوئی کیا براگینی کی پشاور ایریا کیا پلاٹ یا مکان وغیرہ گوانی مشکمیان خور
یعنی تان چھتریان سار علاوہ خور کو سردی موگانور خور کیرویان سم دی ڈیل متان کرور سر چھتری براگینی بانی چھتری کی ہوئی چھتریو سم لدیتی تان حقو برا تان جائز ناجائزو برا تان یعنی طے شدہ کیا کہ کرم بیان ہتو برا تان برارو تان مجھے نشی ہتے لو طے کرن بوئی محترمہ نواہ سلسلہ الحمدللہ کافی حد پت کامیاب ہوتام بکر اچھی ہے ویڈیو ذریعہ دوبارہ پیغام سسم طریق مشکمان پشاورو ایریا پسا کو کیوات دی یعنی پلاٹ یا تیار مکان گھنی کو بچین ارادہ کیا رتمی اوا ای ادارو نم ست دوم ہتے ادارو نم شاندور پراپرٹی ڈیلر ہیا قصہ خانی بازار اور مسجد قبا شویا ہے دفتار شیر حیرہ اسپتان چھتراری براگینی بو محترم مالکان ہے زمین و مالکان حیرہ نشیہ سنی شیلی طریقوں سرا پساسم لودونی پساسم بات چیت کونی پسا ہتے جغین دیزیٹ ہتت کرینی مکان لودی کی مشکتا مکان لودی کو بومی پلاٹان لودی کی مشکتا می پلاٹان لودی کو بومی پساتان براگینی چھتر محترم ہتت پسا اچھی غستی نتان کونی کیوات دی اور کرم دی بہترین طریقہ کیوات دی ہمونی پت بو زماناری ہے کرمو کوری گونین شاندور پراپرٹی ڈیلر و ناموس رو منشور ہت تمام بو 300 پت چھتریان پشاورہ آباد کوریہ سنی الحمدللہ ہاتروئی ہنون انوس زبردست خوشان ہاتتان وشکیار ہمنی پت کے شکایت نوگیتی شک برئی قسمتان ہے محترم روئی ہے پراپرٹی مالک کا کیسور ندیم اللہ شاہ ہو پراپرٹی کیا کشنی ہت جو جگہ شک برانی بخشو پل شعور ہیرا دی ہے یعنی وہ پلاٹ یعنی مکان تیار مکان دی ہرا ملا بائک برانی اور یعنی جی ٹی روڈ ادی جی ٹی روڈ پشاور ہیرا بھی تمام فیسلٹیز تمام سہولیات کیا کشنی ہتت ہترا دی میاں سرشنی پلاٹ ہترا دی شنی پونچ مرالو پلاٹ چھوئی مرالو سوت مرالو اوشت مرالو جش مرالو ہیرا دی تمام فیسلٹیز انسم جستا اور واقعہ کی ترقیاتی کورمو بچے پیسہ بیان ہسے و الگ نو ہسے دی حصو شامل شیر پوش مرالو پلاٹ ساتہرا ملاو بوئی تسلی بخش اور تمام سہولیات تاری مزین 10 لاکھ وب سے کیا آدھی لگنو پوئی و ترقیاتی یعنی کیا کورمو بچین یو زیاد سا پوشی اسمی کی پیسہ اچھا گنینیان ہرا ہشنو ہرا ترقیاتی کورمو سمیت مطلب امیتی ہے یعنی ہے بچن ہے پونچ مرلہ پلاٹو بچن ہے مکمل گنینیان اور ہے یعنی کیا کہ شیر ہو سالو یک مشکی پرتمی حسب سب بچے جام اور یک مشکی نو پرتمی دی قسطو بچن دی ہے سلپت یعنی ساسم تعاون کوری کو بائک برانی سالا دی ہاتو ادا کوری کو بائک برتمی محترمان سکی رابطہ آرتمی یعنی تان ہے محترم
क्षेत्र ब्रैगिनियन सुम क्या कि शंदूर प्रॉपर्टी डीलर असूर नदीमुल्ला शाह होनम और टेलीफोन नंबर में मुहतरमन टेलीफोन नंबर होता सुन नोट करूर 0336 413 66 75 यानी 033 64 13 66 75 और वजो मोहतरमन जो नंबर 03 40 19 19 431 हमें जो नंबर यानी मुजार किवाला के करीब सा रबिता कोरिक मशकतमी बशार गानी के मशकतमी मालूमात गानी की मशकतमी नदीमुल्ला शाह तान तान ससुर रबिता बेचूर ससुर रबिता बोई यकीनन तमाम तफसीलादारी से आगाह कोई और कहा कि है प्रॉपर्टी मालिक असूर हया नदीमुल्ला शाह मुहतरमान सत्तान मालूमात गनी को बोमी है टेलीफोन नंबर और स्क्रीन दे बोई शेर सकिलोल तमी और बाप सतलुल दिफ्रतम हमो प्लाट व मग तैयार मकान के आकिशनी बख्शो पुल पिशावर दी हमो मतलब जायदाद शेख बिरानी और मेन जीटी रोड प्लाट नो डेवलपमेंट करूम हतरा मुकम्मल बिको हतरा दी प्लाट कस्तवार दी और नकद की प्रतमी यानी तसल बख्श करूम और वह यानी अब सल्लु प्रथम की पहुँच मरला प्लाट के आकिशे 10 लाख रुपया है मुझे शामिल शेर तरक्की क्या की अखराजात शनी यानी डेवलपमेंट करूमो बचन क्या कि रोड हाउस बेली किया बेली खतरा गैस बिजली हमें तमाम है मुझे शामिल शनी वह अचब सा सर क्या बिल्कुल क्या नुगानी नहीं हयात सा तसल्ली बख्श बेलिक मुहतरमान रबिता कोरी की मशकतमी है टेलीफोन नंबर कोरी रबिता कोरी को बोमी मज़ीद मालूमात की मशकतमी अब मज़ीद दी सत इंशाअल्लाहुल अज़ीज़ सद्दी को बोम और सतान दी है रबिता कोरी कोरो को की है इस पर क्षेत्रियन तान और क्षेत्रीय का हमनियपत तमाम रोयंत 300 नफरियंत है मकान प्लाटार अलावा मकान तान तैयार मकान हतरयन आबाद कोरिया सुनी हतत हानून अनुस यानी शैली तरीका शैली अंदाज़ा हततन सुम डील कोरी हतत तान जिंदगियो सफ़र व आगाज़ कोरिया सुनी वीडियो लुल को बचम सब सफ़न बहुत शुक्रिया। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।